اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. بلند صلوات الحمد للہ رب العالمین متقین جنت المومنین. ہاتھ بلند کر کے نعرہ حیدری اصلا سلام والا سید انبیاء والمرسلین خدا کا نور نظر شاہ مشرقین زندہ ہے. کیا بات ہے کیا بات ہے کیا کہنے. خدا کا نور نظر شاہ مشرقین زندہ ہے. نبی کے چین کے جیون کا چین بولو زندہ ہے. نبی کے چین کے جیون کا چین زندہ ہے. نبی کے چین کے جیون کا چین زندہ ہے. حسین زندہ ہے اللہ کی زندگی بن کر. اگر اذان ہے تو سمجھو حسین زندہ. دو جملے مسدس دیکھ رہے ممبر واجب الاحترام دے حوالے. میرے تو سارے چنگا پڑھن والے میرے نہ سارے دا نو پیار ایک سلوات بلند آواز دا. فرمان مصطفیٰ جا مصطفیٰ دا لاش
شرما کے نہ رہو تیرے مذہب جماعت کو جائز جتنے بھی ہو کافی قبلہ حسین جیسا بنا بے پردا ڈٹھے علمان اے حسین جیندی لاش لٹی گئی علمان تیرہ تے تلواراں دا زخمی سی ترن دی کوشش کرے دے کوئی تیر مرے دے کوئی پتھر مرے دے جنو کوئی شے نہیں لبدی گرم ریت چاہتا ہے میرے امام تے سجدا ہے آندا ہے مارو ایدا چھڑا مرا دا کوئی نہیں علمان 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 میں بسم اللہ کر رہا مقتول دے کول کھلا کے اے ظالماں دے جیتے مان ہاری سڑ غازی نو مینڈے حنجر نو آن کے علمان تنل دی کواک نا دخل دے وے تیڑے قتال دے وچ رو رو کے ہس ہس کے آندا اے سا لٹنی چادر زینب دی تیرے قتل تو علمان بس آخری میں دعا میں بسم اللہ کرا ایک مینہ ہوا ایک ہنجر بغیدہ ہے سید کی تیر ہے میں اللے سیدی آنکھا نہیں کوئی ساون دے بتنے آندا اے میں سنے تو بہو وڈا صابرے میرے ہنجر کولوں پیا ڈر دے اچھا رو نہیں مام حکل مار کے گل کڑیاں دایا سیدہ نہ کنے ہنجر کولوں میں نہیں ڈر دا اگے چل کے ہنجر جگر دے رو کے سیدہ نہ میں ہوں ویلے دا مر گیا آج دا پہنچے لاش سیدہ دے میں نو اکبر دی موت کھا گئی ہے